محمد يعقوب. جي جي بابا جي موالي. هڪڙو دماغ ۾ شعر تري آيو آ، چوان ٿو ته اهو ٻرڪايان توکي، توکي به خبر پئي ته هاڻي اسان موالي شاعر ٿي ويا آهيون. ارشاد ارشاد. ارشاد جو نالو نه وٺ. ڇو؟ انهيء مون ڏي ڏوڪڙ آهن نه مار پئي ڳوليندو ٿو اچي. نالو ٻڌي پڪڙجي پئون وري پادر کائون نه. اڙي بابا ان کي ڇڏ هاڻ گولي تون بس ٻڌاء ٻڌاء شعر ٻڌاء. شاعري شاعري. ها ها. سڄڻ تنهنجي سڪ ۾ مان هڪليان ويٺو جھار. هاء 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 هاء. گذري گھڻا ڏينهن ويا لڌئي نه منهنجي سار. واه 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 موالي واه واه. هاڻي هلي آ هڪ وار مل اچي مواليء سان. ڇا ٿو ڀائي؟ صدقو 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 اڙي واه موالي موالي ڇا ٿيو ڇا ٿيو موالي ڇا ٿيو ڇا ٿيو؟ اڙي آئون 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 تباهه ٿيڻ کان مون کي بچاء. ڳالهه ڇا آهي ٻڌاء ته سهي. ڳالهه اها آهي تنهنجي جيڪا مينهن ڪونه بيمار ٿي هئي جنهن کي پيٽ ۾ سور هو انهي کي تو ڇا پياريو؟ مون ته ان کي گاسليٽ پياريو هو. اڇا. ها اڇا بابڙي چريو آ ڇا اهو اٿئي تڪڙو اڪ مڪڙو بس پڇئين زوزٽ ڪر اڳتي به ته ماڻهو پڇندو آ نه. موالي ته هو موالي. موالي موالي نه چئو اسان به ته موالي هون نه. ها ته پوء تون جهڙو ئي ته ساڳي موالي هو. اڙي فرق آ اصل نقل جو فرق آ مان اصلي اوريجنل موالي هان هو هن فوٽو ڪاپي. اڙي موالي خدا جي ڪا توکي مار پوي اڙي نڀاڳا تو ته مون کي برباد ڪري ڇڏيئي مون کي پنائي ڇڏيئي مون کي سڪائي ڇڏيئي. اڙي مون توکي ڇا ڪيو. ڇا ڪيو وري هيئن نه جهلي هڻايان. اڙي تو مون کي چيو ته مينهن کي گاسليٽ مون ڏنو مون ته گاسليٽ ڏنو ته منهنجي ته مينهن ئي مري وئي. پوء منهنجي وري ڪهڙي بچي هئي. ها!